السلام علیکم، امید کرینداں تساں ٹھیک ہوسو، تہاݙی دعاواں نال الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ مارکا فجر فجر نال کالج ڳئے ہیں، جیڑھے اتھاں پہنچے ہیں تاں بارش شروع تھی ڳئی ہے، موسم ٻہوں پیارا بݨ ڳئے اڄ۔ جوں ہی اساں کلاس روم والی سائیڈ تے ڳئے ہیں، ݙٹھے تاں علی بھائی ہوݨی، اوندے توں بعد سبطین خان، مہدی بھائی تے کاشف عباسی پہلے ڳئے کھڑے ہن۔ انہاں نال سلام دعا تھئی ہے، اساں ویڈیو شیڈیو بݨیندے رہے ہیں۔ میں آکھیا چلو متاں ساݙی ویڈیو فار you تے ویندی ہووے۔ جوں ہی بارش ختم تھئی ہے، اساں آکھیا ہک سوہݨی جئی ویڈیو بݨائی ونڄے تے اپݨے دوستاں تئیں ویڈیو پہنچائی ونڄے، اے سوہݨے سوہݨے منظر انہاں کوں ݙکھائے ونڄن۔ تساں ݙیکھو ویڈیو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ اپݨے ڈیپارٹ اچ آ ڳئے، اتھاں کوئی کائنا ہئی، اڳوں آئے تاں مہدی بھائی ہوݨی ودے ہن۔ چلو اساں آکھیا انہاں کوں اپݨی ویڈیو اچ پہنچا، متاں ویڈیو ساݙی فار you تے ویندی ہووے، لیکن کوئی چانس لڳدا نہیں ہے جاں۔ مارکا اگر تہاکوں اے ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے چا تے جیڑھا ٹلی دا نشان ہے اوندے تے وی زور ݙے چھوڑا۔